او شرف يا كرامله او عرورتها هاي عرورتها فيوتشر كدنبيه كهرب هاين دونتا اما كرسن دونتا اما واجب كهو ينيبا غدن دونتا غورسو غبر رحوينا غورسو غبر هويا غورسو لكن إساق ها غورسن انتا سانكا عصانيا إساق هداد غورستيد وادغو عرورتها دا قد كوريدي قد ما انتا وادركتان او موغالك وحاين نيبو شيغي ويل هو يدو إيبي إي أفر أبتياشي أغمرايا باق غلبتا دالن يرو طبان إيا شانا إنتا يسوكو تغين إسلامر كيبا إيدن كاللودي بي إنا مصدح اللودي بي دي هادا نالا يا غيري ما قرانانو إلا ديلا ينكالي لكن أنا وحاين نور الله نين رغو دوبان إن ماذا ريالو هادا دوبان تاتاي أهد قور سلام الله عليكم ومدى صوماليا سودو وادا ربادان مناكسان ميل كسا دافا دو يدك شوكتان سودو وادا القانوا غاس فيلميس أنا وحانا انتينير عبدي داهر غاس سودو وادا وردك دقان كلو وداغا يا إبليس بالفضلان أنا إيقا غارسي دمان رير إساسي إيا هارتي وينبا إيا دارد وينبا غالبتا شانتي مركي مريسي عرين حاليسا أو قد عضي مغالا دا هرغيسان كلو وداغا يا هورتا هورا انتان تاس كلو وداغن أفاف باندغانا يا rubahantow imisa sanan idin laha guursada waxa taqaanaan wax la yaqaan haydin dhalaane guurso inaadeerta intaad gabar kale guursan lahayd horta soo dhawaada idin leeyahay rabadaan wanaagsan meel ka saadaafaa duuyada ka joogtaan bal muqaalkan horta ila aan isla aragno waxu kamid ah dhalinyaradii jamaahiirta ee halganki dheeraaya 8 bilood ah gobolka Sool ka soo qayb qaatay waa wiil rubahanta oo reer Hawdo hagar aadan ah oo xaglad toosiyay isku cidiyihiin hadda waa xaglad toosiyay waa hagarkii xabada kulula wiilkan hooyadii ayuu soo booqday oo magaalada Hargeysa degan oo jigjiga yar de horaad u taqaaneen nin abtiyaashi u yimi waxa laalo wuxuu rabu sameeyaa nin abtiyaashi u yimi suudoon u kibra nin abtiyaashi u yimi faan iyo haday noqoto wax laalo wuxuu rabu sameeyaa laakiin wiilkan waxa ku dhacday wax arin halis ah ku dhacday arinta halis ah ku dhacday waxay ahayd isaga oo dabcan xaafadiisa hortaagan dhalinyaro isaaq ah oo dabcan u hubaysan qaab qabiil ayaa soo weeraray sida sheekada laygu sheegay tii dhashay afar la dhashay oo abtiyaashi ah baa daawanayay wiilkooda markii la dilay rubaantow hal mid si fiican ii dhageysa caawada ilmaade rayalo muddo fara badan anigu waxaan iniga digay war isir iyo anfac male isaaq isir ku gala isaaqna waa haaraan haaraan dhashay cibaadaysan lahaa cibaadaysan indiga ku haya durbaba way igu celin ciyaarahaygi maanta oo dabcan rabadaan iska tahay caawada anigu dabcan arintan aan hadda aan idin sheegay waa arin dhaba dabcan waxaan ka wadaa cibaadaysan indiga ku haya durbaba way igu celin ciyaarahaygi wiil hooyadii sii dhashay iyo afar iyada la dhalatay ay arkayaan ayaa hortooda lagu kaxaystay yaa dilaya ma taqaana dhalinyaro kale isaaqa wareedhatani ma hooya mise waa bisad naarta ilaahay geeyay hooya naxariis baa lagu yaqaanay dulqaad baa lagu yaqaanay hooya inay ku damqataa lagu yaqaanay abti waxaa lagu yaqaanay naxariis laakiin abtiga iyo hooyada isaaqa ah walle iyo bille iyo tolle wax naxariisa kuma hayaan rubaantow maanta iga qor hooyada hadday isaaq tahay abtiyaashaana ay isaaq yihiin wallahi intaasay kaa goynayaan oo billaahi intaasay kaa goynayaan wareede mubaarak nin raga dee dil la waageeya dhalo la waageeya isaaqow dil haddaad rabtaan anaku iniima haysano oo madaxa ka toogta shan boqol iyo labaatan maxbuus oo habar jeclaa ii xirxiran iyo habar awal iyo gruf gaaruf oo dhan iyo isaaq oo dhan reer hagarna dee aanu kolley waa nin yaqaan siduu u aarsado nin yaqaana sidii ficilkiisa iyo ficilkiisa iyo actionkiisa ay isugu mid yihiin laakiin anigu arrinta aan ka xanaaqay waxa ay tahay hooyadaadii hooyo macaan oo adig ku arkaysa hooyadaadii sagaalka bilood caloosha kugu soo waday hooyadaadii sagaalka bilood caloosha kugu soo waday abtiyaasha oo ku koolkoolinayay hortooda in lagugu dilo oo lagugu googooyo ayaan darra ka weyn ma jirto in hooyada horteeda iyaduna ay qoslasay dilo dhubaanta ay ku dhalan war tani ma hooyaa mise waa bisad nacalada ku dhacdee tani ma hooyaa horta
تاني بهويا هويا نوع عنو كلا ولقي ما أرين تانو لا هويا نحرس بالويا قاني هويا دلقات بالويا قاني هويا دبقش بالويا قاني لكن إسلام هرتي ده ويل كده أنت لقوك حايستو لدلا دلا دلا واردو بانته تانو كلا على جهلك رير هود أما ربانته أما تلقى يودن هل بدان ليه فرين بانو دريا المادة ريالو مدة فربدان أنو كل هرتا وإني دقي وحن إني قد دقي فيروس كي كانسر كإساق المادة ريالو ما أنت وحك السواد أركتين وادل سعوتان الدنيا دوا global village لكن إلهي هذا تصالحان يركن عود قلبت لو حري مقالة هرقيسة وان ان ربان تاوريه هودو حقر اذان او دادو عندي هالكا مبارك بالرها لكن ياسا اوغالي هو يدي اي افر ابتياشي او اركا يا هرتو دلو كحيست لغونا دلايا نين رغا دلواكي يا دلا هداد ربطان عناكو بانو ما عرقنو فايسال يكوما نان كبادن بان هستان مدح كتو انكرا هادا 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 انوعو والله كوا لولا انكرا لكن ربان تاو هلمي ديقا قرأ نندبو نندبو ناغي ساقا ها غورسن نندبو ناغي ساقا ها غورسن ولا يا بالله هذا ساق غورستيد ادا عيرك روب كوك ادا عيرك روب كوك عرورتا اي كو دالي دونتنا كلي وا بيسد يدا عوني دونتا يدا عوني دونتا كلي وا بيسد يدا عوني دونتا يدا عوني دونتا ورمي الله اركي هويو نحريس لو يقان دلقاد لو يقان او وي او دبعا دي سغال بلود ولعدي سغال بلود علوش كو ودي اولي دافي دافي كاسور وانت دي لا تضربتان انا وهل بتبان لي ربان دي ساق عرق يدلك انت سجري سجره مبارك هدا دشان يهدي كلبا انك دل نتاغ نلو لا واغيا دل لا واغيا انا وحبو ما عرقنا كما نان يا كما نان با حبسك ايغو جرا ابر جعلو اما هبر محبوس اما فوتا جلحسن اما هبر اول قولدي اورد كبنيد ايسا لبدا اورد كلا ودي هورتا هل ميدبان كو شيغيا ما انت ايغا قرا هدا دو باانتا تاو اسيركاغو اساق غلاي ولي ادا عيركا روب كوك هويدا اني كو ديشا لغا يابا هويدا دي اديغا كو دشاي اني كو ديشا لغا يابا بيكوز عقدده اي كو قبطو جيركيده سو كما ادا سو غين لكن اني كو ديشا با لغا يابا اديغا سببتا دا نوقتو كل دي انغو ربانتا وا اني ديغي مودا فر بدن وخان لا اساق وا وا كانسر وي كانسر كداوا ملايه وا مايا اساق وا بوق وا بوق امده الصوماليات كوتالا ولا يبلي وا بوق وي هداد غورستين اساق ادا عيركا روبكوك عرورتا ادا بيسد غورسد بيسد امركاي غاجوتا با تقانا مالين با ميل عنتا بركات كل انو لو يابايه بيسد اون وي بسد markay gaajooto maalinba mid cunta marka kullay bisad weeye qof allaala qofkii nin rago maanta gayaana gabaray arid baan ka cusanaya gayaankaagu ama calafka calaf gorto waa ajeeb oo calafku kula ma tashanayo laakiin hal mid baan ka cusanaya lacala hadii calafkaagu uu noqdo isaaq inaad yar iska soo fur wiilo adna calafkaagu haduu naag isaaq noqdo adna iska soo fur walaa iyo bilay iyo tole هداد إساق قورستيد عرورتا دا أدا قد كوريدي روبانتو مي مغليسان انتا ناق إساق قورسان لهايد قبر چريروينة أو شرف إيا كرامالي أو عرورتا دا هاي عرورتا دا فيوچر كدنبية كهرب هاين دونتا أما كورسان دونتا أما واجب كهو ينبا قدن دونتا قورسو قبر رحاوينة قورسو قبر هاويا قورسو لكن إساق ها قورسان انتا سان كا عصانايا إساق هداد قورستيد وادقو عرورتا دا قد كوريدي good ما انت واد اركتان او موقالك وحاين نغو شيغي ويل هو يدو ايبي اي افر ابتياشي اقمراي با قلبتا دالن يرو طبان اي شان انت اي سوغوتا غين اسلاماركي با عيدن كاللودي با اينا مصدح اللودي با دي هادا نلل يغيري ما قرانانو إلا ديلا ينكالي لكن انو وحاين نور الله نين رغو ان نادي ريالو هداد البانتا تاي اد قور قور كوها ميلاد هاي اساقا قورسان اساقو وا بوق اما وا كانسر كو يالا امده الصوماليه هدا غبر اساق غورستيد دي ادا عيركا روب كوك عرورتادنا هويو ما دن كانينه بسد مالين با ميد عنيسا ماركاي غاجوتاد او كينت موقال كنا الما ده ريالو قفكه سو دبانتا اسي شير غري ميل فوق ها غارسيه الهي بان كو دارشاي ميل فوق كتورو شانشان كتورا انتا سانني غو حسنيا مانتو كلي موقالكا ادغو كوغو سوداي ادغو شير غريو ميل فوق كتور موقال كنا سي شير غري جو جو.